بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ گزارش اے ہے کہ اتھیں کھڑ کے ویڈیو بݨیندے ہاسے، تہاکوں یاد ہوسی۔ اے پچھوں ساری ساول ہوندی ہے، ساول، ہریالی ہوندی ہے۔ اڄ تہاکوں ساول نظر آسی تے اے یا کوئی چارہ کھڑے تھیا یا درخت کھڑے تھئے، ایندے علاوہ ساول کائے نہیں۔ کاشتکار ولا ارینج کریسی، ولا فصلاں تھیسن، ولا ہک دفعہ زمین ساول دی چادر پا گھنسی۔ تھوڑا جیہاں غور کرو، اے کھیتی ہے، اینکوں اساں کاشت کیتا ہا، اساں اینکوں کاشت کر کریں پالیا ہا، ایندی خدمت کیتی ہاسے، ایندی کیئر کیتی ہاسے، ولا اپݨے ہناں ہتھیں دے نال اینکوں کٹیے سے، اینکوں چاتے سے، اینکوں سانبھے سے۔ اینکوں آہدن سرکل آف لائف۔ اے ہک چکر ہے زندگی دا، اے چلدا پئے۔ ہر چیز کوں ٻی چیز جیڑھا ہے آ کے او ریپلیس کریندی پئی ہے۔ ایویں، بالکل ایویں اساں ہک ݙیہاڑے ریپلیس کرݨے سارے سسٹم کوں۔ میݙے ٻال اولاد میکوں ریپلیس کریسن، تہاݙے ٻال اولاد تہاکوں ریپلیس کریسن۔ ہک 5 منٹ ٻہہ کریں کہیں ویلے سوچو۔ سوچݨا اے ہے کہ کجھ عرصہ پہلے اساݙے نال کتنے لوگ ہوندے ہن جیڑھے ٻہندے ہن، کھلدے ہن، الویندے ہن، کٹھے کھاندے ہی ہاسے، پیندے ہی ہاسے، لیکن اڄ او کائے نہیں، او دنیا توں چلے ڳئن۔ اساں پٹا کائنی لکھوائی ودے، نہ اسٹامپ کروائی ودوں۔ اساں ہک ٹائم ہے، او گزریسوں، اوندے بعد چلے ویسوں۔ اگر یقین کرو، صرف ہیں ڳالھ کوں ڈی کوڈ چا کرو، تاں ساݙے اندر ساریاں چدکیاں نکل ویسن۔ اساں بالکل بندے دے پتر بݨ تے رہ ویسوں۔ الحمدللہ ثم الحمدللہ، گندم ڳہا گھدی سے، بھو کجھ لیپ گھدن سے، کجھ جیڑھا ہے او اے ݙیہدے پیو تیار تھیا لاتھے۔ او نوجوان جیڑھا ہے او کھال بݨیندا پئے، او کھال بݨا کے پاݨی گھن آسی ایندے واسطے۔ ولا اینکوں جیڑھا ہے لیپ کریں سانبھ رکھسوں۔ تے کجھ بھرا جیڑھے ہن او حالی تھریشراں وی لئی پن۔ او پچھوں تساں ݙیکھ سڳدو، دھوڑ ابھردی پئی ہے جیڑھی او۔ اے جیڑھی ہے تھریشر لڳی کھڑی ہے۔ دعا کروں جیویں اللہ تبارک و تعالیٰ ساکوں آرام سکون نال رزق چاوݨ دا موقع ݙتے، ایویں ہر مسلمان کوں موقع ݙیوے چا۔ اچھا، او پراݨے زمانے سݨدے ہاسے کہ جینکوں کھا ڳئی کرڑی، اوں چول نہ ݙٹھی سرڑی۔ کل ساݙے ہمسایہ قصبہ کوٹ طاہر دا ہک واقعہ ہے۔ مزدور آدمی ہن، غریب ہن، انہیں گندم دی کٹائی کیتی ہے پئی، گھر ول ہن۔ اڄ کل مطلب ڈھیر ٹینشن کنوں بچݨ واسطے لوگ مختصر کھانے جیڑھے جلدی پک ونڄن، او بݨیندن۔ بجائے ایندے کہ سالن بݨاؤں، ولا تنور دے اتے روٹیاں لاؤں، انہیں چاول چا پکائن۔ چاول پکا کریں انہیں کھاوݨ شروع کیتن۔ جیڑھے ویلے چاول سارے بندے کھا ٻیٹھن، آخر دے وچ انہیں چاولیں دے وچوں چھپکلی نکل آئی ہے۔ اور اوندے زہریلے پن دی وجہ انہیں ساریاں کوں ہسپتال ونڄݨا پئے ڳئے۔ 21 بندے، 21 بندے دی حالت غیر تھی ڳئی ہے۔ انہیں کوں جامپور، ٹی ایچ کیو ہسپتال جامپور گھن ڳئن، انہیں دی ٹریٹمنٹ کیتی ڳئی۔ الحمدللہ ہݨ او خطرے کنے ٻاہر ہن اور او گھر ول ہن۔ یار، ہک چھپکلی اتنی ڈینجرس تھی سڳدی ہے؟ میں پہلی دفعہ ݙٹھے۔ اے سئیں ماشاءاللہ ساݙے کھجور جیڑھے ہن، او اے ݙیہدے پیو پنڈ چاتی پن۔ اے اینکوں وی ݙیکھ گھنو۔ اے آہستہ آہستہ وݙے تھیسن۔ کھوسوں ولا کٹھے انشاءاللہ۔ تے ہݨ میں جیویں تہاکوں ݙسیندا پیاں، اے ݙیکھو کہ بس ساول نظر آندی پئی ہے تے او ایہے چارہ جات ہن یا ایہے درخت ہن۔ اوندے علاوہ ٹوٹل زمیناں جیڑھیاں ہن او پدھر تھی ڳن۔ اے یارا پٹھان ہن جیڑھے، اے ہی ساول دے دشمن ہن۔ ہݨ اے میݙا ہک ہمسایہ گھدی ودے، اے جیڑھے ٻنے دے اتے سفیدے شفیدے وݨ کھڑن، انہیں کوں وچیندا پئے۔ اے چنڳا بھلا ماحولیات کوں درخت جیڑھا ہے او کریندے۔ لیکن کیا کرے شودا زمیندار یا بندہ، اوندیاں ضروریات ہوندن، او شودا ݙیوݨ دے اتے ولا مجبور تھی ویندے۔ ہݨ کیا آکھسو، ایندا سودا بݨے یا نہ بݨے؟ اچھا، پہلے تھوڑا جیہاں اے ہوندا ہا کہ جیڑھے کھیت کھلیان فارغ تھی ونڄن ہا نا، انہیں کوں چھوڑ ݙتا ویندا ہا۔ اے جیویں ٻکریاں کھڑیاں، بھیݙاں کھڑیاں، اے مال مویشی کھیت دے وچ پھر گھر کر کراہیں، کوئی سٹا پیا ہووے ہا، کوئی داݨے پئے ہوون ہا، انہیں کوں منہ وچ پا گھندے ہن۔ ہݨ زمیندار کیا کریندن؟ فوری طور تے ٹریکٹر گھن کے اونکوں ہل مروا کے اوندے وچ ہلوہڑ کروا سٹیا۔ میݙا خیال ہے جیڑھا فصل ہوندے ہن، اے کسان دی روزی روٹی دے نال نال اللہ دی ٻی مخلوق دے وی ڈھیر سارا کم آ ویندے ہن۔ ہݨ بھیݙاں ٻکریاں کھا گھندیاں ہن، کوئی سٹا پیا ہویا، کوئی ٻیا جانور منہ وچ پا گھندا ہے یا پکھی پرندے کھا گھندے ہن، شاید اوہی رزق دے وچ اضافے دا سبب بݨدا ہا۔ تے ہݨ اچھا، میں تھوڑا جیہاں ویڈیو اڄ ویریئیشن ݙے کے بݨائی ہے۔ میکوں لازمی ݙسیسو کہ تہاکوں اے ویڈیو، اس ٹائپ the video پسند ہووے، میں اڳوں تے ایہو جیہاں ویڈیو بݨیندا رہساں۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، میکوں اپݨے دعائیں یاد رکھیسو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ جیندے ہوسوں تاں ولا ملسوں، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔